یک شخص سهراب عادلیان پرسیده است که ما حنفی هستیم، اما وقتی شما به سوال میتیم شما از دیگر مذهب‌ها جواب میتید. برای چی این خیل؟ عادلیان جوابش گفته است که خلاصه جواب من همین است که گفته است این هر چهار امام یک بودند. گفته است ما باید بین آنها دشمنی ناندازیم. برای همین من از کدامش خواهم جواب گفتم میگیرم. اکنون این جوابش که هر چهار آنها یک بودند، برای همین از کدامش خواهیم جواب میگوییم گفتنش، این یک سخنی از روی علم و دانش نیست. این سخنی جاهلانه است. هر چهار آنها امام بودنشان این به معنای هر چهار آنها یک بودن به دلالت نمی کند. هر چهار آنها روش خاص خودشان دارد. هیچگاه آمیخته کردن امکان ندارد. روش این چهار مذهب ارلش کردن به ضد و نقیضهای زیاد برده می رساند. دیگر اینکه ما آنها را دشمن نکنیم به هم دیگر، یعنی دشمن نبودن آنها، برای همین اهمش میگیریم. این هم یک سخنی پادر هوا است. به یک مذهب عمل کردن به معنای به دیگر را دشمنی کردن نیست. من از زیاده 1300 سال این جانب حنفی ها روش حنفی به عمل کردن آمدن. آیا به شافعی و مالکی و حنبلی دشمن بودن؟ دشمن نبودن کو. یا شافعی ها التزام مذهب خود را کردن آمدن، آیا به حنفی ها دشمن بودن؟ یا مالکی ها یا حنبلی ها؟ نه، دشمن نبودن. شاگردان و پیروان هر چهار مذهب از روی مذهب خود عمل میکردند و انتشار مذهب خود را مینمودند، اما طرف مقابل را دشمن نمیدانستند. آنها را احترام میکردند. دیگرش اینکه در عقیده یک بودند. در عقیده یا ماتریدی بودند یا اشعری بودند. برای همین یکدیگر را تبدیع یا تضلیل نمیکردند. حنفی ها وقتی در کتاب‌های فقهی مسائل را بیان میکنند و بعضی اختلافات دیگر امامان را ذکر میکنند، به نیکی یاد میکنند. این مسئله نزد ما این خیل، نزد شافعی رحمه الله این خیل میگن، ترحم میکنند، رحم الله میگن، رضی الله میگن. یا شافعی ها هم همچنین، مالکی و حنبلی هم همچنین در کتاب های فقهی وقتی مسئله ها رو بیان میکنند و اگر تفصیلاتش لازم باشد دیگر امامان رو اقوالشان رو ذکر و بیان کنند، به توقیر نام گرفته نزد امام ابو حنیفه رحمه الله این خیل، نزد فلان امام این خیل گفته، اختلافات ائمه را به نیکی به احترام ذکر میکردند، ولیکن فتوا را از روی مذهب خود میدادند. امام شافعی، امام مالک، امام احمد و یا هم فقیه بودند، بزرگ بودند، گفته سخنی و یا به سخن اینها آمیخته نمیکردند. آمیخته کنیم این دشمنی میشد نمیگفتند. این یک گپی سفسطه است که به یک مذهب عمل کردن گویا که بین دیگر امام ها دشمنی ایجاد کردن باشد. 1300 سال دشمنی به وجود نآمد و این عصر به آمده دشمنی پیدا میشد. دیگرش خیلی که گفتیم امکان ندارد، ارلش کردن امکان ندارد. چرا؟ نگاه کنید که یک مثال عادی میاریم. در یک مسئله طهارت کردن بسیار احکام های مذهب ها گوناگون است. یک عملی که در یک مذهب فرض است دیگرش فرض نیست. یک طرز طهارت که یک مذهب با اون طهارت را درست میداند مذهب دویم طهارت حساب نمی کند. بعد چه خیلی کره یک تکره می شده است. مثلا نیت کردن در مذهب شافعی فرض است در طهارت. به نیت طهارت کند طهارتش درست نیست. مذهب ما به فرض نیست،
беният торат кунедам, тораташ дуруст аст, намозаш дуруст аст. чӣ хел кара ин ҳардуе якта мекунед? ё ин ки гӯем мазҳаби мо чорияки сарро масх кашидана фарз медонанд. шофиӣ ҳамун як ду-се тор мӯя масх кашидагар ҳамун кити фарз иҷро мешавад мегӯн. моликӣ куллаша то накашад фарз иҷро намешавад мегӯн. имом аҳмад ибни ҳамбал то ҳамун гӯшошам ҳамроҳ накунад масҳаш дуруст намешавад, фарз иҷро намешавад мегӯн. якта болои масх кашидан ба болои як фарзи бузурги торат ба ин қадар фарқиятҳо ҳаст. чӣ хел кара якта мекунӣ оя? ҳанафиҳо вақте ки чорияки сар ба масх кашида фараз карим намоз хондан, моликиҳо гуфтанд вай намозаш намоз не, чунки беторат хонд, кулли сарашро масх накашид. масалан ё ин ки мазҳаби мо ба мегӯянд ки ҳамун оба рехтан, об ҷорӣ шудан ана ҳамун кати фарз иҷро мешавад. ҳазрати молик мегӯянд ки то дасташ кати намоладагар фарз иҷро намешавад. намолида агар торат кара бошад, тораташ ҳисоб не, намозаш намоз намегӯн. мазҳаби мо мегӯянд ки намозаш дуруст аст. ё масалан мазҳаби мо ба мегӯянд ки хун таҳоратро мешиканад. аз як ҷот хун буроду таҳорат накарда намоз хонӣ, агар намозат намоз не, тарки фарз карӣ. аз имом шофиӣ мегӯянд ки не, намозаш намоз хун бурод таҳорат намешиканад мегӯянд. як ҳолат ба як имом мегӯянд вай беторат аст, ин кас мегӯянд вай таҳорат дорад. ихтилоф болои фарзҳо вуҷуд дорад. баъд ту чӣ хел ҳамаша якта мекунӣ? дар як дохили таҳорат даҳҳо ихтилофи қавӣ вуҷуд дорад. дар ду ракат намоз даҳҳо ихтилофоти қавӣ дорад ки арконаш аз ҳамдигар фарқ мекунад. аркони намоз дар мо чӣ қадар бошад, ини шофииҳо кам ё зиёд, хулас фарқияти бузург аст. масалан имоми аъзам раҳимаҳуллоҳ мегӯянд сураи фотиҳа не, дигар сураҳое хонда, дигар оятҳое хонда намоз хонад, намозаш дуруст мегӯянд. имом шофиӣ мегӯянд намозаш дуруст нест, то фотиҳа нахонад намозаш дуруст нест мегӯянд. фотиҳаро фарз медонад. баъд чӣ хел ин ду чиза бо ҳамдигар як мекунӣ? ё ин ки гӯем баъди аттаҳиёт салавот хондан назди шофиӣ фарз аст, назди мо фарз нест. аттаҳиёта то абдуҳу ва расулаҳ хондан баъд салом тиядагар намозаш дуруст мешавад назди мо. имом шофиӣ мегӯянд тарки фарз кард, намозаш намоз ҳисоб намешавад мегӯянд. баъд чӣ хел кара ин ҳарду мазҳаба якта мекунӣ? акнун ба ин сухани мо чӣ хел кара ин ихтилофоти шадида, ихтилофоте ки болои фарзҳо воқеъ шудааст, чӣ хел кара бо ҳамдигар мувофиқат мекунонӣ? гуфтагӣ ба ҷавоб медиҳад ки ваҳобиҳо хай мо кадомаша далелаш қавӣ бошад ҳамунаша мегирем. чор мазҳаб кати амал мекунем, мақсад ин ки нигоҳ мекунем ҳар чораша кадомаш агар далелаш ба қувваттар бошад, агар ояту ҳадис бу мувофиқ бошад, анамунаша гурон амал мекунем гуфта муқаррар анамин хел ҷавоб медиҳанд. мо мегӯем ки ту чӣ гуна мефаҳмӣ далелҳои ин имомона кадомаш қавӣ ё кадомаш заиф будагиша? барои ин ки далелҳое ки дар ин чаҳор мазҳаб зикр кардаанду ҳамчун далел овардаанд, кадомаш афзалу кадомаш бартар ё кадомаш заифу сустар будагиша барои донистан муҷтаҳид шуданд дар кор. чор мазҳаба ба ҳамдигар барои қиёс кардану тарҷеҳ додан, дараҷаи иҷтиҳода доштан дар кор ки баъд ҳуқуқ пайдо кунад ки ин далелро ба ин далел чӣ тарҷеҳ диҳад. оё ҳамин мардуми аҳли ҳамин замона ҳаққи иҷтиҳод карданро доранд? ин иҷтиҳод дараҷаи як шартҳое дорад ки сад якашро
ملاهای این زمان ندارن. حضرت امام احمد ابن حنبل پرسیدن که کسی که 100,000 حدیث از یاد میداند آیا فقیه می شود؟ فقیه علم فقه به سر و کار کرده، فتوا داده، دخالت کرده میتواند با از یاد کردن 100,000 حدیث؟ گفتن نه، 100,000 حدیث کفایگی نمیکند برای فقیه شدن یا گویی مجتهد شدن. گفتن 200,000 یاد داند چی؟ نمیشد. گفتن 300,000 از یاد داند چی؟ نمیشد. گفتن 400,000 حدیث یاد داند چی؟ گفتن خیلی ممکن شود. 400,000 بام دلشون دم خیلی میشد. گفتن 400,000 حدیث یاد دانی و تمامی سند و اسنادش و قوت و ضعفش. این مردم امروزه چند حدیث یاد میداند؟ ملاهای حاضر چند حدیث به اسنادش متصل به پیامبر خدا برده میرساند و کدامش این اجازت گرفته است و این استعداد از خود کرده است و این گونه درجه و مقام رسیده است که 400-500,000 حدیث از یاد میدانسته باشد. وی درون اینترنت و کتابخانه به غرم کتاب داشتن وی علم نیست. وی برای مجتهد شدن و فقیه شدن و برای یک دلیل های مذهب ها رو صرفم رفته کدامش قویتر و کدامش ضعیفتر بودنش فهمیدن، صدها هزار حدیث را یاد کرده، قرآن کریم را با تمامی وجوه قرائتش یاد کرده، تمامی سرگذشت صحابه و تابعین و تبع تابعین را از خود کرده. هم مؤرخ باید باشد مجتهد، هم مفسر باشد، هم محدث باشد، هم تقوا و پرهیزش و عدالتش درجه بلند باشد. آیا همین شرط ها را اهل زمان امروزه دارند که مذهبا حکتی بازی میکنند؟ سهراب عادلیان در ضمن انامین صحبتش گفته است که ابو حنیفه گفته است در مجلس درس امام مالک نشسته بود، آموخته بود، علم گرفته بود، ما چرا نگیریم؟ گفته است. این با یک تهمت و دروغ نوع دیگر. امام اعظم رحمه الله هیچگاه به امام مالک شاگرد نشدند. این که پس کجا میگوید؟ در کجا گفته شده است که امام اعظم به امام مالک شاگرد بودند، علم آموخته بودند؟ این یک گپ بی اساس است. این نیز یکی از واسطه های پست کردن شأن حضرت امام اعظم رحمه الله است. ممکن گوید که خیلی استفاده کرده باشند از امام مالک چی مضایقه دارد؟ آخی شاگرد و استاد طبقش و درجهش فرق میکند. این گپ از کجاست؟ هرگز امام اعظم رحمه الله به امام مالک شاگردی نکردن، از امام مالک نآموختن. این تهمت محض است. حضرت امام اعظم رحمه الله تابعین بودند، امام مالک تبع تابعین بودند. هم جهتی تابعین تبع تابعین بودن به امام اعظم بالا میستند، هم در علم و فقه و این دیگر چیزها بالا میستند، افضلیت دارند. ابو حلیمه تکفیریش برآمده گفت که ابو حنیفه تابعین نبود، تبع تابعین بود، گفته بیادابی کند. این عادلیانش برآمده گفت که ابو حنیفه شاگردی مالک بود. این بیادابی ها به نزد خدا چی جواب میتید؟ ابو حنیفه از امام مالک علم آموخت، چرا ما نآموزیم؟ این دروغ نگو، آخی دروغ است. امام ابو حنیفه از امام مالک هیچی نآموختن، اقران بودن، بلکه بالای و بزرگ بودن. همون تکفیری وهابی دیگرش به که ما رد کرده بودیم که
حضرت امام تابعین بودن؟ جوابش به چی گفته است؟ خیلی تابعی بودن، تبع تابعین بودن، چی فرق دارد؟ تابعین هم بزرگ است، تبع تابعین هم، فرقش چی گفته است؟ آخه فرقش کلان است. نسبت تابعین ها آیت کریمه نازل شدگی. استعیذ بالله والسابقون الاولون من المهاجرین والانصار والذین تبعوهم باحسان رضی الله عنهم ورضوا عنه. سابقین اولین پروردگار اینجا بشارت داده است و دوامش گفته است که آنهایی که تابع همین ها شدند، یعنی تابعین بعد از صحابه ها در ضمن همین آیت کریمه داخل شدند. بشارت این پروردگار، رضوان پروردگار به بعد صحابه ها تابعین می ایستند. بعد چه خیلی حضرت امام که تابعین هستند به شبهه از این درجه پس میفرارید تبع تابعین میگردونی و بعد میگی فرقش چی؟ انا فهم و عقل بوده شدهش همین قصد که تابعین و تبع تابعین سرفهم نمیرد. یک مقام و مرتبه که خداوند نصیبی یک شخص کرده است آن را از آن پس میفراری. امام اعظم رحمه الله بزرگترین 4 امام بودند، هم به سن و سال و هم به مقام تابعیت، هم به علم و فقه و این چیزها. امام مالک بعد امام اعظم میستن. چه خیلی کره میگیری و امام اعظم از امام مالک پایان میفرایی میگویی که شاگرد بودن. درست شاگرداشان از امام مالک روایت گرفتن. امام ابو یوسف هم امام محمد هم از امام مالک روایت گرفتن، حدیث شنیدن. امام محمد رحمه الله کتاب همین موطأ را از امام مالک شنیدند و همچون کتاب ترتیب دادند. لیکن هیچگاه مذهبی استادشون امام اعظم را به مذهب امام مالک ارلش کردگیشون نه. بعد از امام اعظم رفته از امام مالک آموخته باشند هم، اما به همون اصول و قواعدی که حضرت امام ابو حنیفه معین کرده بودند همون کتی فتوا دادند و همون کتی مذهب پیش بردند. یا اینکه امام شافعی رحمه الله از امام محمد آموختند، بسیار چیز آموختند، اما همون طرز اجتهاد و استنباطشون چه خیل بود، طرز فهمیششون از آیات قرآن چه خیل بود، همون نمود مذهب خود را ترتیب داده تعلیم کردن، ارلش نکردن. یا امام احمد ابن حنبل از شافعی رحمه الله علم آموختند، شاگرد بودند. چرا رویششون الهیده شد؟ خیلی ما همون شافعی که یک آدم همین یک خیل فتوا میتیم نگفتند و چوه در بسیار مسئله ها فرق کرد. همون رویش خاص خودشون داشتن که هرگز به این وی امام شافعی گویا آمیخته نکردن. برای همین این 4 مجتهدی بزرگ که اجتهاد و استنباطی خاص خود را داشتن، بر اساس قرآن و حدیث از روی درک و فهمشون از قرآن و حدیث مسائل را جواب می گفتن. یک الهیده راه ها هست. ما همین پیروی مذهب حنفی را میکنیم و اعتقاد داریم که حق است، حق همین است. دیگر مذهب ها را نیز اعتراف میکنیم، اما اگر اجتهادشون خطا باشد آنها را معذور میدانیم. یعنی که یک مذهب را حق دانستن این به معنای دشمنی کردن به دیگر مذهب نیست. این عادلیان این گپ از کجا افتاده است که ما بین آنها دشمنی ناندازیم، از همش بهره بریم. از همش بهره بردن به این معنا نه که مسئله ها رو آمیخته کنی. آموز، بهره بر از دیگر هر 4 مذهب رو آموز. معلومات حاصل کردن، آموختن ثواب است، خوب است، این درجه علمی است. لیکن در فتوا دادن باید همون تابع مذهب خودش باشد. دیگرش این که در همون عصرهای اولی تدوین مذهبها شاگردان و شاگردان دلیلهای مذهبشون را ترجیح هم دادن، فتوا هم دادن، کدامش قویتر و کدامش گویا که ترجیح دارد و افضلیت دارد. از این کار نیز آنها فارغ شده اند. ترجیح دادن و
سیل کردن دلیل ها من و تو به ماندگیش نیست. اهل ترجیح و یک درجه معینی علمی هست که آنها این کار رو نیز کرده شدن. برای ما مقلدین عوام همین پیروی کردن یک مذهب ضرور همین است. ما به سنجش و ترجیح دادن دلایل مذاهب برای من و تو نیست. هزارها انسان ها، ده ها هزار آدم ها همین به مذهب های گوش کرده رویش گم کرده ایستاده است، گمراه شده ایستاده است، بی‌ادب شده ایستاده است. یگان به مذهب حالی ما ندیدیم که یک آداب و اسلوب شریعت رعایت کرده یک انسان صالح باشد. برای میگوییم دعوت میکنیم که شما پیروی مذهب خود باشید. در تمام اصول و فروع تبعیت مذهب خود را نمایید و دیگر مذهب ها را احترام و اعترافش این بودگی چیز است. و یک مذهب عمل کردن دیگر مذهب را دشمن داشتن نیست. از دیگر مذهب ها علم آموختن به معنای وی را به این ارلش کردن اجازه گرفتن نیست. فقهای مذهب ما، مصنفان، مؤلفان، مجلدها کتاب نوشته که خدمت کرده در مذهب ما به غیر از مذهب خود ما تمام مذهب ها را آموختگی لیکن فتوا ندادگی از روی آن. فتوا ندادگی. بعضی مفتی ها در مذهب ما بودن که مفتی و ثقلین میگفتن، یعنی که هم مفتی شافعی ها هم مفتی حنفی ها، هر دو مذهب متخصص گشتگی، فقیه گشتگی. لیکن برای شافعی ها وقتی سوال میپرسن از روی مذهب شافعی فتوا میدادن، حنفی ها پرسن از روی حنفی ها، از روی مذهب حنفی جواب میدادن. به حنفی ها از روی شافعی جواب نمیدادن، به شافعی ها از روی حنفی جواب نمیدادن. خیلی که گفتیم امکان ندارد این کار. ضدیت ها و تناقض های زیاد به وجود می آید اگر گوییم که از کدامش خواهیم اگر جواب دادن میگیریم گوییم اگر. خیلی گفتیم یک عمل در یک مذهب فرض است، در دیگر مذهب فرض نیست. در یک حالت باید که همون عمل هم درست باشد هم نادرست. اگر گویی که من اینش بهتر میدونم، تو درجه ترجیح دادن نداری. برای ترجیح دادن دلیل های مذهب ها مجتهد شدن در کار. به این جهل و جهالت و به این بی‌تقواگی و به این زمانی که معنویات کاسته شده، نفس و شهوت پرستی به اوجش رسیده، حال مردم تباه گشته است جهتی معنویات و روحانیات دینیات و این چیزها. به این احوال چگونه اجازت می شده است که تو دلیل سیل کنی و از کدامش خواهی استفاده بردن گیری؟ برای من باز میگم هر گونه به مذهبایی که شما گمراه می سازند از نام دین و از نام شریعت، خود را به دام آنها افشاننده به ورطه هلاکت دچار نکنید.